ما اے پروگرام واجہ مرحوم جاڑک ءِ نام ءَ سر جوڑ داتگ۔ تو ما ہمینچو جو جاڑک کلچر کہ گشندہ ہی بیتا، سنگر ہی بیتا۔ ما لوٹیں کہ ہمینچو سنگر ما آئی ءَ تو درانیں چہ پیسرا شما اے بگوشے کہ شما جاڑک ءَ گوں ما وت شما ملاقات بیتا یا نا، شما جاڑک ءَ کیسٹ ءِ ذریعہ ءَ، ریکارڈ ءِ ذریعہ ءَ شما گوش داشت؟ چونا ما کسان تو تقریباً 20 سال ساری گپے۔ تو پروگرام ات، جاڑک صاحب اتکگ تو واجہ، جی ہاں، پسنی ءَ بلکہ۔ تو ادا واجہ اتکگ، ہمینچو ریسپانس دات آڈینس ءَ، رو اشتاتاں، شر ریسپیکٹ دات آیانا۔ شریں فنکارے۔ ہمدا ما صرف، جی، ہمدا ما دیتگ واجہ۔ شما ہم متاثر بیتگ؟ متاثر من چہ واجہ یک چیز ہستوں۔ آئی وہدے گانا گوشتا، گڑا لے آ چہ اٹکے گوشنتے آکار۔ تو اے لہتیں یعنی ہما لے آ، جدائیں۔ لے آ چہ کمو دیر دی۔ جی ہو۔ پدا، پدا کہتے لے آ گری۔ It's called the آکار۔ تو مطلب اے دسترس بیتا آئی ءَ۔ جی ہو۔ اچھا، شما ما یک دگہ گپے کنگی کہ شما آئی اسٹائل چارتگ، باز شریں اسٹائل، انداز بھی باز شریں انداز۔ شما اے بگوشے کہ مئے جاڑک مرحوم، آئی انداز، بازیں مردم گوشاں کہ جاڑک مرحوم ءِ انداز بینڈ جیسن ءَ باز میچ کنت، آئی آواز، آئی انداز باز میچ کنت بینڈ جیسن ءَ۔ شما چے گوشت کنے کہ آیا واقعی آئی آواز بینڈ جیسن ءَ انچو میچ کنت یا انچو مردمانی وتی خیال انت؟ تقریباً مہدی صاحب ءِ، خان صاحب ءِ وتی جدائیں اندازے ات، است ات۔ اینڈ من فیل بھی آ انداز نہ کہ جاڑک وتی وت منفرد اندازے، جدائیں جدائیں انداز، جی ہاں۔ مہدی حسن ءِ وتی یک اسٹائل۔ جی ہاں۔ مہدی حسن انچو کہ گوشنت یا شہنشاہ غزل ءَ گوشنت کہ جاڑک وتی یک اسٹائل۔ جی ہاں۔ بلوچی جی۔ اچھا، شما اے بگوشے کہ اگر جاڑک ءِ مطلب ایشی کہ ریکارڈنگ ہمیشہ بیت، یک کیسٹ ءِ دور بیت، یک ریکارڈنگ ءِ دور بیت، ہمارے وہدے وقت ریکارڈنگ بیت، یہ مائی بیت۔ پدا رندا کیسٹ ءِ دور، کیسٹ ءِ دور ءِ تو یہ بازیں گانا ریکارڈ بیت۔ شما چے سمجھت کنگ کہ آ دور ءَ کہ آئی ءَ گانا ریکارڈ کتگ، ہما دور اور اے دور، اے دور ءِ توکا انچیں کوئی گانا والے ہستے کہ جاڑک ءِ گوما آئی ءِ آواز باز میچ بکنت؟ چونا تربت ءَ آپسر ہستیں استاد مہراب بخش۔ آ کوشش کنگا کہ واجہ جاڑک ءِ انداز بہ بی، بلے چونا ہر کس وت ایں۔ نور خان دانش صاحب بوت نہ کن، دانش صاحب نور خان بوت نہ کن۔ بلے چونی آئی کوشش ہمیش انت کہ ما آئی انداز بدینی، تقریباً احساس انت کہ آئی انداز شما اے گوشت کنے کہ اگاں چیزے محنت بکن تو شاید جاڑک ءِ انداز محنت اے واسطہ نوں آئی دست مشکل بھی بی کہ آ وتی فیلڈ ءَ چونچو کہ وقت گپ کتگ ات، کچ وقت دی تو دوبارے آئی وتی ریہرسل نہ بوگ ءِ کمزوری ایں یا بلوچ قوم ءِ احساس ءِ کمزوری ایں۔ چوناہا مارکیٹ ءَ تو گندگ ءَ کہ کئے کئے پیداک آں، چونکہ عارف ءِ، نصیر ءِ، واجہ نور نورل ءِ۔ اچھا، انوگیں مروچیگیں جو گلوکار، باز شریں، شما بھی بلوچی دور گلوکار، بلوچی دور بازیں گلوکار۔ پدا جاڑوک ءِ بھی وتی یک اسٹائل بیتگ۔ جی ہاں۔ اچھا، جاڑوک ءَ گیشتر شما شری زانئے کہ آیاں عمر جمالی و بروج دسرکندی ءِ شاعری ءُ شعر گوشتگ۔ آئی ءَ ہما ادبی شعرا جو گوشت کنئے کہ مثلاً عطا شاد، جی ہاں۔ مبارک قاضی۔ جی ہاں۔ جو، مطلب جی ہاں، ملا صاحب۔ ادبی جو شاعر۔ ایشی ءَ عمر جمالی اور بورل کسرکندی ءِ شعر گوشتگ انت تو جاڑوک ءِ یک نام پیدا۔ شما اے سمجھت کنت کہ اگاں عمر جمالی یا بورل کسرکندی ءَ چہ بغیر اگر آئی ءَ دگہ ادبی شاعرانی شاعری بگوشتیں تو گیشتر مشہور بیتگ یا نہ؟ چونی گوشتہ واجہ جی آر ملا شر گوشتا، مگوشت تو منا پہ فردا شرابی۔ اے شعر توکا جی آر ملا ہوں تقریباً چو محسوس بی کہ نوکی چہ شاعری دیوانا متاثر بوگا یا وت شاعری کنگ کوشش کنگا ایں۔ او عطا شاد ءِ شعر ہوں گوشتا واجہ ریکارڈ ءَ۔ تقریباً چو من یاد نہ کجام یک عطا شاد صاحب ءِ غزلے است ات۔ بہرحال بقول تئی سوال مطابق ءَ گوشگ بوتگاں۔ دل آزاراں۔ اچھا۔ فیملی بارہ من برات ءَ گسے ہستیں، تئی پورے کالونی ءَ۔ یک کچھ من روگا اتیں، سنگتی من حال داں، برات ءِ وسط من حال داں، سی نورگنج جاڑوک ءِ لوگ بانک ءِ۔ انگو باز افسوس ءِ گپ ءِ۔ سک باز بے پرسی ءِ۔ شما چی سمجھت کنت کہ جاڑوک ءَ اگر مطلب ہما ٹائم ءَ انچو نام کمائینتا، انچو پیسہ کمائینتا، انچو پروگرام پدا آئی ءِ باوجود بھی آئی ءَ ہما قسم پرسی ءَ آئی ءِ وجہ چی بیت؟ چی گوشت کنت؟ وجہ آئی نفسیات بوت کن، آئی انداز بوت کن، آئی نیچر بوت کن۔ مے بی آئی ءَ وتی زر وسکی کتگ ءُ وارتگ کہ انسان چہ وتی زند ءَ، سوری، وتی ہوش ءُ حواس ءَ چہ وتی ذات ءَ بے ہیال بہ بی۔ اے ذات بے ہیال بئیگ ءِ توکا باز چیز کاینت کہ پرچکہ اے ضرور یک دردے بوتہ، یا انچیں مسئلہ بوتہ کہ منی اے مسئلہ ءَ چہ من متاثر، چہ مکنی۔ تے سک باز من باز بار بار اے چیز یاد مئے۔ صحیح۔ اچھا، یک دگہ گپے بھی مگن کہ شما وہدے کہ اسٹارٹ، شما کراچی چی اسٹارٹ بوتا؟ باقاعدہ سکتا؟ یا ما چونکہ بعضی فنکار ہستن، یک دگرے چاراں فنکار بنن۔ جی۔ لہتے فنکار انچی ہستن کہ باقاعدہ سکتن۔ جی۔ علم ہے، موسیقی بھی یک علم ہے، ہر چیز بھی یک علم ہے۔ تو موسیقی باقاعدہ شما علم حاصل کتا یا انچی چارگ چارگ؟ من باید وت موسیقی باقاعدہ سکتا، من انگتا شاگرد ہیں۔ چونی بنیادی بیسیکلی من استاد اعجاز صاحب ءِ شاگرد بوتگوں، اتکگوں استاد عمر صاحب ءِ کلب ءَ ریکویسٹ کتا، پلیز منا وتی چک بکن۔ تو آئی وتی پروسیجر گوشتگ، وتی پرنسپل گوشت، جیو۔ پرنسپل گوشتگ کہ اے منی کلب ایں، کسے کہ آئی واسطہ پچیں، کسے روئے بھی واسطہ پچیں۔ تو منی بیسک استاد اعجاز بوتا۔ اینڈ جیو۔ ہمے واسطہ پدا کلاسیکل موسیقی دیگ بی۔ پرچہ بلوچی موسیقی انگت تک اکیڈمی در نیاتکا کہ جی ہو۔ جی ہو۔ یک ٹرمے یاد کنگ باں، پرچہ مئے کرشن کماچ، سوری، ہندی گوشن کماچ، ما گوشن اشر درہ۔ نو جہلا گرگ بی، برزا گرگ بی۔ اچھا، ایشانی بھی مختلف نام ہے، مطلب، یہ راگانی بلوچی توکا یک الگ نام ہے، انچو کہ ہندی توکا کماچ ہے، ایمن ہے، پہاڑی ہے، ہاں۔ یہ ہندی توکا کچھ ہے، ہندی نام ہے۔ جی، جی۔ مئے بلوچی، مطلب، کراچی توکا گیشتر ہمیں ہندی نام ہے۔ جی۔ تو شما پرچی کہ بلوچستان خاص گلوکار ہے، بلوچی دنیا باز نامدار ہے، شما یہ گوشت کنت کہ مطلب ایشانی باقاعدہ یک نامے است راگانی؟ جی، او چیزی راگ من یاد، چیزی یاد نہ۔ چونا پد کہ ایمن کلیان ہے، میں گوشاں زر کنکی۔ جی۔ اینڈ سارنگ، زہیروک۔ زہیروک چونی ہے، ترا کسے یاد بے زہیر بیاینتے۔ اسپیشلی سارنگ و زہیروک کا فیٹ بی۔ مرچی نام زہیروک ہے۔ دگہ باز چیز است۔ زہیر کاینت نے کسے۔ اچھا، نوں ما کائیں پدا، پدا جاڑو کے۔ انشاءاللہ۔ شما گوں منا اے گوشت کہ اگاں اے دور ء توکا، مثال ء طور جاڑو اگر زندگ بیت، شمئے خیال چی انت کہ مروچی ء دور ء توکا شمئے پیمیں فنکار، نوں نورل ء پیمیں فنکار، نصیر ء پیمیں فنکار، عارف ء پیمیں فنکار، بازیں دگہ فنکار است، ما نام یاد کر، باز شریں فنکار۔ تو تو جاڑوک پرچے کہ یک پرانے، یک کوہنیں گلوکارے یا اے دور ءَ اگر زندگ، شما چی خیال ہے کہ جاڑوک ءَ وتی اے دور ءِ توکا جاگہ پیدا کتگا یا نہ، آئی ءَ وتا پشت ءَ یل داتگ؟ چونا مرچی ہر چیز وقت ءَ جاڑوک ءَ تقریباً وتی اندازہ، وتی ٹائم ءَ گوشتہ۔ گوکو تہ نہ سنبھالتگے۔ بلے مرچی اگاں جاڑک وڑیں فنکارے زندگ بوتیں، آئی شریں شعر رستگ ات، آئی ڈیجیٹل ریکارڈنگ بوتگ ات۔ باقی ہر کسی وقت ءَ، آئی دور جت شت۔ نہ، منی سوال ءِ مقصد ایش کہ آیا وتی جاگہ بنائینت کتگ کہ اینچو فنکارانی درمیان یا نوکیں فنکاران آئی بالکل پشت ءَ یل داتگ؟ چون جاڑک آواز بوتا، آئی سنس بوتا، آئی آ گاڈ گفٹ بوتا۔ آئی نزانتا بیروی سر چی ایں، بلے بیروی آرا پہ انچو کشت واجہ ءَ، اللہ جنت نصیب کن۔ تو گاڈ گفٹ بوتا، آئی خداداد صلاحیت ہے۔ وشیں آواز، آئی انداز بھی باز وشیں انداز۔ آئی مقبولیت ءِ وجہ ہمے بوت۔ جی۔ واجہ ما باز منتوار ایں شما مئے پروگرام ءَ شما اتکے، مارا وتی منتوار کت۔ ما اے بھی لوٹیں کہ بلکہ نا چیزے سوال ما شما جست کت، شما جاڑوک ءِ بارہ ءَ گوشگ لوٹیں، شما گوشت کنیں تاں جاڑوک ءِ بارہ ءَ۔ بس پیش انت کہ انچو گوشنت کہ انچو کہ ما دیستہ جاڑوک ءِ لوگ گس کسانیں ٹی I, گونڈے گونڈے ٹی I, مرچی ہر کس فٹ پاتھ سرا جاں، پان، چاہ وغیرہ۔ تو شریں فنکارے ات، چونکہ جاڑوک ءِ واسطہ چہ مئے قوم ءَ الگ مختلفیں مردم اتکگ انت چہ فارن کنٹری ءَ۔ He is a best voice، شریں آواز داری۔ او جاڑوک ءِ باید قدر ببوتیں، یا ہو سکتا بوت کن کہ جاڑوک وتی قدر ور نہ زانتا۔ مئے آرٹسٹانی وتی یک جہدے کہ آ وتارا دیما کارنت۔ جی۔ مئے قوم ءِ کمو ایشی است کہ آرٹسٹانی بارہ ءَ کمو کمتر نظر آئے۔ آرٹسٹ وتی نیمگ ءَ چہ وت کوشش کنت کہ ما وتا کمو دیما کاریں۔ جی۔ آ دور ءِ توکا کہ جاڑوک بوتا، آ دور ءِ توکا ایشی باز کم بوتا کہ آرٹسٹانی دیما بوتا۔ آ بھی جاڑوک ءِ وتی یک مزنیں جہدے بوتا کہ انچو دیما شت۔ نور خان بزنجو صاحب، ما پدا بھی باز منت وار ایں کہ مئے ادا اسٹوڈیو اتکگ، مارا شرف دات۔ پدا منت وار ایں، باز باز منت۔ شمئے منت وار ایں کہ مئے وڑ نوانتکانیں فنکارے ءَ را، خیر ما نئے فنکار، انگت وشیں شاگرد ایں۔ تو جاڑوک صاحب وڑیں فنکارے ءِ خاطرا آئی ءِ بارہ ءَ کمنٹس دئیگ ءِ واسطہ شما مارا لوٹائینتہ، ما شمئے منت وار ایں۔ پہ ما یک بلاہیں اعزازے کہ جاڑوک ءِ واسطہ باز شریں شما پروگرام بنائینتہ، مختلف فنکارانی کمنٹس گرگ ءَ کہ جاڑوک ءَ وت ءَ چی کتہ یا قوم ءَ جاڑوک ءِ واسطہ چی کتہ۔ او دگہ باز اے وڑیں گپ است، سوال است نا۔ جی، و شمئے منت وار ایں کہ شمارا اعزازے داتا، منت وار ایں باز۔ شپاں چوں سوز الہانی، شپاں چوں سوز الہانی، کئے نادراہ عشق ءِ، کئے انت اے نادراہ عشق ءِ، کئے انت کہ انچو بیماریں، کئے انت کہ انچو بیماریں، شپاں تئی ترانگ ءِ کیپے۔ تئی ناز ءِ بہشت نازیں، گم ءِ دوزہ چو بیگوازیں۔ تئی ناز ءِ بہشت نازیں، گم ءِ دوزہ چو بیگوازیں، گم ءِ دوزہ چو بیگوازیں۔ دل انت مئے پارسا پہ تو ڑے، دل انت مئے پارسا پہ تو، پہ تو ہی دل گناہگاریں، پہ تو ہی دل گناہگاریں، شپاں تئی ترانگ ءِ کیپے۔ تئی زلپانی شپ کسہ، تئی روئے ستا روچیں۔ تئی زلپانی شپ کسہ، تئی روئے ستا روچیں، تئی روئے ستا روچیں۔ منا اے ساہگاں دوستیں ڑے، منا اے ساہگاں دوستیں، تئی ماہیں دامن ءِ تاریں، تئی ماہیں دامن ءِ تاریں، شپاں تئی ترانگ ءِ کیپے۔ بکناں۔ مرچی تئی دیدار گماں دیدار کناں، باندا وتارا باریں کجا من گار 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 کناں۔ مہر وفا ءِ تنا وہدی ودینی۔ او مہر وفا ءِ تنا وہدی ودینی۔ تہنائی ءَ الم من بیزار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ تہنائی ءَ الم من بیزار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ بچکنداں من دائم وہدی موہ برسی۔ بچکنداں من دائم وہدی موہ برسی۔ جیگا وتی من ہرساں گوں سینگار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ جیگا وتی من ہرساں گوں سینگار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ قاصد ہوں تئی پیما بے حیران بی بی۔ قاصد ہوں تئی پیما بے حیران بی بی۔ پلاں درہیں تئی راہانی راہچار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ پلاں درہیں تئی راہانی راہچار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ میر منارا باندا دنیا درگیجی۔ او میر منارا باندا دنیا درگیجی۔ مرچی زہیر گیابانا بازار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ مرچی زہیر گیابانا بازار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ مرچی تئی دیدار گماں دیدار کناں۔ مرچی تئی دیدار گماں دیدار کناں، باندا وتارا باریں کجا من گار کناں۔ باندا وتارا باریں کجا من گار کناں۔ باندا وتارا باریں کجا من گار کناں۔ گپاں بے مثال کاں۔ امروز مردماں تی گلگ بستہ پلاڑے۔ قاضی چو شے مریدا چیا دم سوال کاں۔ اگاں دل پمائی غلام ہے۔ گار کاں شوہاز سادی، گار کاں شوہاز سادی، ایوکی ایوکاں پہ باز سادی ایوکی۔ او کدی امرازاں زندے کاں گسر۔ او کدی امرازاں زندے کاں گسر۔ او دگہ امراز سازی، او دگہ امراز سازی، گار کاں شوہاز سازی، گار کاں شوہاز سازی، ایوکی ایوکاں پہ باز سازی۔ وہدے دل پہ ما وشیا تلوسی۔ وہدے دل پہ ما وشیا تلوسی۔ پہ دلا امباز سازی۔ پہ دلا امباز سازی، گار کاں شوہاز سازی، گار کاں شوہاز سازی، ایوکی ایوکاں پہ باز سازی۔ نیاد و دیوان و مراد پتراں۔ نیاد و دیوان و مراد پتراں، دلبراں پہ ناز سازی، دلبراں پہ ناز سازی، گار کاں شوہاز سازی، گار کاں شوہاز سازی، ایوکی ایوکاں پہ باز سازی۔ مرگا جہاں پرسیگ بی، ایوکا وت ساز سازی، ایوکا بس ساز سازی۔ کار کاں شواز سازی، کار کاں شواز سازی، ایوکا باباز سازی، ایوکا باباز سازی۔ دل کہ دردانی شوازا در کپی، دل دل، دل کہ دردانی شوازا در کپی، مہر سازندہ گوں سازا در کپی۔ او آزمان سرشپا چوگان بی، آزمان سرشپا چوگان بی، وہدے قاضی پہ نماز در کپی۔ پدا گوشی، موسمی رنگے کہ گدے گلانی سرا، موسمی رنگے کہ گدے گلانی سرا، بینگا بستا چو گوشے پلانی سرا۔ منت وار خدا محرم صاحب۔ زال ہمیرانی بوپ بالشتاں وپتگ، گپ گپاروکاں مئے گوہار چلانی سرا۔ انشپی، او انشپی، منت وار اختر جان۔ انشپی قاضی مجلسا کیپ و رنگ بی، شپ گوں استالاں برہنگیں کلانی سرا۔ اگاں تو چم، اگاں تو چم دل گرانے، اگاں تو چم دل گرانے، منا مارم دگہ بازیں۔ اگاں تو چم چم، اگاں تو چم چم، اگاں تو چم دل گرانے۔ منت وار دشتی صاحب ہے۔ اگاں تو چم دل گرانے، منا مارم دگہ بازیں۔ نئے تہنا منا تئی غم، نئے تہنا منا تئی غم، جہانا غم دگہ بازیں۔ منتوار گوں دل ءِ جہلانکاں۔ چہ وشمل ءِ سنگتانی داد۔ منتواراں شمئے گوں دل ءِ جہلانکاں۔ اے دنیا ءِ سر دوری ترا منت ہزار رندا۔ ترا رندا، منی درداں بکاں تالان، منی درداں بکاں تالان، چوشیں ہمدم دگہ بازیں، اگاں تو چم دل گرانے۔ وقت کم ایں، فرمائش باز ایں، دگہ گوشوک ہستاں۔ یکی گوش میں اجازت ہو شمدا، دگہ واجہ کائیں گوشنتے۔ ادارے عاشقاں بس یک نگاہی دلبری لوٹی۔ اے رندا پدا من گوشاں، واجہ خان محمد میاں صاحب ءِ زہگ ءِ آروس ءَ واجہ مارا لوٹائیں، گوں دل ءِ جہلانکاں واجہ ءِ منت وار ایں۔ ادارے عاشقاں بس یک نگاہی دلبری لوٹی، نچارے تو اگاں سہتی، نچارے تو اگاں سہتی، جہانا چم دگہ بازیں، اگاں تو چم دل گرانے۔ شموشاں چا دلا تئی نند و نیاد و مہر سوگاتاں۔ شموشاں چا دلا تئی نند و نیاد و مہر سوگاتاں۔ اے امروزے ادا یاتانی، اے امروزے ادا یاتانی، شیک و شم دگہ بازیں، اگاں تو چم دل گرانے۔ منتوار واجہ خدا بہرام صاحب۔ منتوار اختر جان۔ منا قاضی شگانی چو مکاں پہ شیشگی آپا۔ منا قاضی شگانی چو مکاں پہ شیشگی آپا۔ اگاں تئی موڈ شش پیکا، اگاں تئی موڈ شش پیکا، نئے سرجم دگہ بازیں۔ اگاں تئی موڈ شش پیکا، نئے سرجم دگہ بازیں۔ منتوار گوں دل ءِ جہلانکاں۔ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ عشق مکاں ترا راست گوشاں ڑے، عشق مکاں، عشق مکاں ترا راست گوشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ عشق مکاں ترا راست گوشاں، عشق مکاں، عشق مکاں ترا راست گوشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ او روکی چراگے آسے کشا، روکی چراگے، روکی چراگے آسے کشا، وش تئی بچکندے نشا۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ عشق مکاں ترا راست گوشاں، عشق مکاں، عشق مکاں ترا راست گوشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ او زلفاں سرا منگیر کنے، زلفاں سرا، زلفاں سرا منگیر کنے، چک شراباں شیر کنے۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند کشاں۔ عشق مکاں ترا راست گوشاں، عشق مکاں، عشق مکاں ترا راست گوشاں، کانچے وڑا بچکند پرشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پرشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پرشاں۔ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پرشاں۔ عشق مکاں ترا راست گوشاں، عشق مکاں، عشق مکاں پروشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ او چنت ہزاراں درد بہا، چنت ہزاراں، چنت ہزاراں درد بہا، ارشاد تئی بچکند تہا۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ عشق مکاں ترا راست گوشاں، عشق مکاں، عشق مکاں ترا راست گوشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ بیا کہ منا تئی زہیر کشاں، کانچے وڑا بچکند پروشاں۔ مئے وطن گل و بہارانی وطن، مئے وطن گل و بہارانی وطن، زہم جن و سرمچارانی وطن، مئے وطن گل و بہارانی وطن۔ سید و کاچر تئی ہمک توسیپ کاں۔ سید و کاچر تئی ہمک توسیپ کاں۔ کوچگ و سبزیں ڈگار، سبزیں ڈگارانی وطن، مئے وطن گل و بہارانی وطن۔ ہر چار کنڈا تئی شان بلند، ہر چار کنڈا تئی شان بلند، او بی بدل کوہ سارانی وطن، بی بدل کوہ سارانی وطن، مئے وطن گل و بہارانی وطن۔ مہلب و مسک و زبادیں گلزمین، مہلب و مسک و زبادیں گلزمین، غیرت و لج و میارانی وطن، غیرت و لج و میارانی وطن، مئے وطن گل و بہارانی وطن۔ ہمیچو جو جاڑوک کلچر دگہ گشندہ بیتگ، سنگرے بیتگ۔ ما لوٹیں کہ ہمیچو سنگر ہم ما آئی تو درانے چہ پیسرا شما اے بگوشے کہ شما جاڑوکا گوما وت شما ملاقات بیتا یا نا، شما جاڑوکا کیسٹ ءِ ذریعہ یا ریکارڈ ءِ ذریعہ شما گوش داشت؟ چونا من کسان تو تقریباً 20 سال ساری گپے۔ تو پروگرامے ات، جاڑوک صاحب اتکگ تو واجہ، جی ہاں، پسنی ءَ بلکہ۔ تو آ واجہ اتکگ، ہمینچو ریسپانس دات آڈینس ءَ، رو اوشتاتاں، شر ریسپیکٹ دات آیانا۔ شریں فنکارے۔ ہمدا ما صرف، جی، ہمدا ما دیتگ واجہ۔ متاثر من چہ واجہ یک چیز ہستوں۔ آئی وہدے گانا گوشتا، گڑا لیا چہ اٹکے گوشنتے آکار۔ تو اے لہتیں جدائیں۔ جی ہو۔ اسکال دا آکار۔ تو مطلب اے دسترس بیتا آئی ءَ۔ جی ہو۔ اچھا، شما گوں اے بے گپ کنگی کہ شما آئی اسٹائل چارتگ، باز شریں اسٹائل، انداز بھی باز شریں انداز۔ شما اے بگوشے کہ مئے جاڑوک مرحوم آئی انداز، بازیں مردم گوشاں کہ جاڑوک مرحوم انداز بینگ سر باز میچ کنت، آئی آواز، آئی انداز باز میچ کنت۔ شما چے گوشت کنے کہ آیا واقعی آئی آواز مہدی حسن گوں انچو میچ کنت یا انچو مردمانی وتی خیال انت؟ تقریباً مہدی صاحب ءِ، خان صاحب ءِ وتی جدائیں اندازے ات، است ات۔ اینڈ من فیل بھی آ انداز نہ کہ جاڑوک وتی وت منفرد اندازے، جدائیں جدائیں انداز، جی ہاں۔ مہدی حسن ءِ وتی یک اسٹائل۔ جی ہاں۔ مہدی حسن انچو کہ گوشنت کہ شہنشاہ غزل ءَ گوشنت کہ جاڑوک وتی یک اسٹائل۔ جی ہاں۔ جی۔ اچھا، شما اے بگوشے کہ اگر جاڑوک ءِ مطلب گوشے کہ ریکارڈنگ ہمیشہ بیت، یک کیسٹ ءِ دورے بیتا، یک ریکارڈنگ ءِ دورے بیتا، ہمارے وہدے ریکارڈنگ بیتا، ای ایم آئی بیتا۔ پدا رندا کیسٹ ءِ دور، کیسٹ ءِ دور ءِ تو بھی بازیں گانا ریکارڈ بیتا۔ شما چے سمجھت کنیں کہ آ دور ءَ کہ آئی ءَ گانا ریکارڈ کتگ، ہما دور اور اے دور، اے دور ءِ توکا انچیں کوئی گانا والے ہستے کہ جاڑوک ءِ گوما آئی ءِ آواز باز میچ بکنت؟ چونا تربت ءَ آپسر ہستیں استاد مہرا بخش۔ آ کوشش کنگا کہ واجہ جاڑوک ءِ انداز بہ بیت، بلے چونا ہر کس وت ایں۔ نور خان دانش صاحب بوت نہ کن، دانش صاحب نور خان بوت نہ کن۔ بلے چون آئی کوشش ہمیش انت کہ ما آئی انداز بدینی، تقریباً احساس انت کہ آئی انداز شما اے گوشت کنے کہ اگاں چیزے محنت بکن تو شاید جاڑوک ءِ انداز محنت اے واسطہ نوں آئی دست مشکل بھی کہ آ وتی فیلڈ ءَ چونکہ وقت گپ کتگ ات، کچ وقت تو دوبارہ آئی وتی ریہرسل نہ بوگ ءِ کمزوری ایں یا بلوچ قوم ءِ احساس ءِ کمزوری ایں۔ چوناہا مارکیٹ ءَ تو گندگ ءَ کہ کئے کئے پیداک آں، چونکہ عارف ایں، نصیر ایں، واجہ نورل ایں۔ اچھا، انوگیں مروچیگیں جو گلوکار، باز شاید شما بھی مروچی دور ءِ گلوکار، مروچی دور ءِ بازیں گلوکار۔ پدا جاڑوک ءِ بھی وتی یک اسٹائل بیتگ۔ جی ہاں۔ اچھا، جاڑوک ءَ گیشتر شما شری زانئے کہ آیاں عمر جمالی و بورل کسرکندی ءِ شاعری ءِ شعر گوشتگ۔ آئی ءَ ہما ادبی شعرا جو گوشت کنئے کہ مثلاً عطا شاد، جی ہاں۔ مثلاً مبارک قاضی۔ جی، جی ہاں۔ جی ہاں، ملا صاحب۔ ادبی جو شاعر۔ ایشی ءَ عمر جمالی اور بورل کسرکندی ءِ شعر گوشتگ انت تو جاڑوک ءَ یک نام بیتگ۔ شما اے سمجھت کنیت کہ اگاں عمر جمالی یا بورل کسرکندی ءَ بغیر اگر آئی ءَ دگہ ادبی شاعرانی شاعری بگوشتیں تو گیشتر مشہور بیتگ یا نہ؟ چونی گوشتہ واجہ جی آر ملا شعر گوشتہ، مگوشت تو منا پہ فردا شرابی۔ اے شعر توکا جی آر ملا ہوں تقریباً چو محسوس بی کہ نوکی چہ شاعری دیوان ءَ متاثر بوگا یا وت شاعری کنگ ءِ کوشش کنگا ایں۔ او عطا شاد ءِ شعر اوں گوشتہ واجہ ءِ ریکارڈ ءَ تقریباً، چو من یاد نہ کجام یک عطا شاد صاحب ءِ غزلے است ات۔ بہرحال بقول تئی سوال مطابق ءَ گوشگ بوتگاں۔ دل آزاراں۔ اچھا۔ فیملی بارہ من برات ءَ کسے ہستیں، تئی پوری کالونی ءَ۔ یک کچھ من روگا اتیں، سنگتی من حال داں، برات ءِ وسط من حال داں، سی نورگنج جاڑوک ءِ لوگ بانک ءِ۔ تو باز افسوس ءِ گپ ءِ۔ سک باز بے پرسی ءِ۔ شما چی سمجھت کنت کہ جاڑوک اگر مطلب ہما کہ ما انچو نام کمائینتا، انچو پیسہ کمائینتا، کروڑانی، پدا آئی ءِ باوجود بھی آئی ءِ ہما کسم پرسی ءِ ہمیشہ آئی وجہ چی بیت؟ چی گوشت کنت؟ وجہ آئی نفسیات بوت کن، آئی انداز بوت کن، آئی نیچر بوت کن۔ مے بی آئی ءَ وتی زر وسکی کتگ ءُ وارتگ کہ انسان چہ وتی زند ءَ، سوری، وتی ہوش ءُ حواس ءَ چہ وتی ذات ءَ بے ہیال بہ بیت۔ اے ذات بے ہیال بئیگ ءِ توکا باز چیز کاینت کہ فرض کن اے ضرور یک دردے بوتہ، یا انچیں مسئلہ بوتہ کہ منی اے مسئلہ ءَ چہ من متاثر، چہ مکنی۔ تے سک باز من باز بار بار اے چیز یاد مئے۔ صحیح۔ اچھا، یک دومی گپے بھی مگن کہ شما وہدے کہ اسٹارٹ کت، شما کراچی چی اسٹارٹ کت؟ باقاعدہ سکے یا نا؟ چونکہ بعض فنکار ہستن، یک دگرے چاراں فنکار بنن۔ جی۔ لہتے فنکار انچیں ہستن کہ باقاعدہ سکن۔ جی۔ علم ہے، موسیقی بھی یک علم ہے، ہر چیز بھی یک علم ہے۔ تو موسیقی باقاعدہ شما علم حاصل کتا یا انچو چارگ چارگ؟ من باید وت موسیقی باقاعدہ سکتا منگتا شاگرد ہیں۔ چونی بنیادی بیسیکلی من استاد اعجاز صاحب ءِ شاگرد بوتگوں، اتکگوں استاد عمر صاحب ءِ کلب ءَ ریکویسٹ کتا، پلیز منا وتی چک بکن۔ تو آئی وتی پروفیسر گوشتگ، وتی پرنسپل گوشتگ، جی ہو۔ پرنسپل گوشتگ کہ اے منی کلب ایں، کسے کہ آئی واسطہ پچیں، کسے روئے بھی واسطہ پچیں۔ تو منی بیسک استاد اعجاز بوتا۔ اینڈ جی ہو۔ ہمے واسطہ پدا کلاسیکل موسیقی دیگ بی۔ پرچہ بلوچی موسیقی انگت تک اکیڈمی در نیتکا کہ جی ہو۔ جی ہو۔ یک ٹرمے یاد کنگ باں، یہ پرچہ مئے کرشن کماچ، سوری، ہندی گوشن کماچ، ما گوشن اشرف درہ۔ نو جہلا گرگ بی، برزا گرگ بی۔ اچھا، ایشانی بھی مختلف نام ہے، مطلب یہ راگانی بلوچی توکا یک الگ نام ہے، انچو کہ ہندی توکا کماچ ہے، ایمن ہے، پہاڑی ہے، یہ ہندی توکا ہندی نام ہے۔ جی، جی۔ مئے بلوچی، مطلب کراچی توکا گیشتر ہمیں ہندی نام ہے۔ جی۔ تو شما پرچی کہ بلوچستان خاص گلوکار ہے، بلوچی دنیا باز نامدار ہے گلوکار۔ شما اے گوشت کنت کہ مطلب ایشانی باقاعدہ یک نامے است راگانی؟ جی ہو، چیزے راگ من یاد، چیزے یاد نہ۔ چونا پد کہ ایمن کلیان ہے، میں گوشاں زر کنکی۔ جی۔ اینڈ سارنگ زہیروک۔ زہیروک چونی ہے، ترا کسے یاد بے زہیر بیاینت۔ اسپیشلی سارنگ و زہیروک ءَ فٹ بی۔ وتی نام زہیروک ایں۔ دگہ باز چیز است۔ زہیر کاینت نے کسے۔ اچھا، نوں ما کائیں پدا، پدا جاڑو کے۔ انشاءاللہ۔ شما گوں منا اے بگوشت کہ اگاں اے دور ءِ توکا، مثال ءِ طور ءَ جاڑو اگر زندگ بیت، شمئے خیال چی انت کہ بلوچی ءِ دور ءِ توکا شمئے پیمیں فنکار، نوں نورل ءِ پیمیں فنکار، نصیر ءِ پیمیں فنکار، عارف ءِ پیمیں فنکار، بازیں دگہ فنکار است، ما نام یات نہ، باز شریں فنکار۔ تو جاڑوک پرچے کہ یک پرانے، یک کوہنیں گلوکارے اور اے دور ءَ اگر زندگ، شما چی خیال ہے کہ جاڑوک ءَ وتی اے دور ءِ توکا جاگہ پیدا کتگ؟ یا نہ، آئی ءَ وتا پشت ءَ یل داتگ؟ چوناہا مرچی ہر چیز وقت ءَ جاڑوک ءَ تقریباً وتی اندازہ، وتی ٹائم ءَ گوشتہ۔ گوک وتا نہ سنبھالتگے۔ بلے مرچی اگاں جاڑک وڑیں فنکارے زندگ بوتیں، آئی شریں شعر رستگ ات، اے ڈیجیٹل ریکارڈنگ بوتگ ات۔ باقی ہر کسی وقت ءَ، آئی دور جت شت۔ نہ، منی سوال ءِ مقصد ایش کہ آیا وتی جاگہ بنائینت کتگ اے انچو فنکارانی درمیان یا نوکیں فنکارانی بالکل پشت ءَ یل داتگ؟ چون جاڑک آواز بوتا، آئی سنس بوتا، آ گاڈ گفٹ بوتا۔ آئی نزانتا بھیروی سر چی ایں، بلے بھیروی آلاپ ءَ انچو کشت واجہ ءَ، اللہ جنت نصیب کن۔ تو گاڈ گفٹ بوتا، آئی ءِ خداداد صلاحیت ءَ۔ وشیں آواز، آئی انداز بھی باز وشیں انداز۔ آئی مقبولیت ءِ وجہ ہمے بوت۔ جی۔ واجہ ما باز منتوار ایں شما مئے پروگرام ءَ شما اتکے، مارا ما اے بھی لوٹیں کہ بلکہ نا چیزے سوال ما شما جست کت، شما جاڑوک ءِ بارہ ءَ گوشگ لوٹیں، شما گوشت کنیں تاں جاڑوک ءِ بارہ ءَ۔ بس پیش انت کہ انچو گوشنت و انچو کہ ما دیستہ، جاڑوک ءِ لوگ گس کسانیں ٹی I, گونڈیں گونڈیں ٹی I, مرچی ہر کس فٹ پاتھ سرا جاں، پان، چاہ وغیرہ۔ بس شریں فنکارے ات، چونکہ جاڑوک ءِ واسطہ چہ مئے قوم ءَ الگ مختلفیں مردم اتکگ انت چہ فارن کنٹری ءَ، he is a best voice، شریں آواز داری۔ او جاڑوک ءِ باید قدر ببوتیں، یا ہو سکتا بوت کن کہ جاڑوک وتی قدر ور نہ زانتا۔ مئے آرٹسٹانی وتی یک جہدے کہ آ وتارا دیما کارنت۔ جی۔ مئے قوم ءِ تہا کمو ایشی ہست کہ آرٹسٹانی بارہ ءَ کمو کمتریں نظرے آیگ۔ آرٹسٹ وتی نیمگا چہ وت کوشش کنت کہ ما وتا کمو دیما کاریں۔ جی۔ آ دور ءِ توکا کہ جاڑوک بوتا، آ دور ءِ توکا ایشی باز کم بوتا کہ آرٹسٹانی کمو دیما بوتا۔ آ بھی آ جاڑوک ءِ وتی یک مزنیں جہدے بوتا کہ آ انچو دیما شتا۔ نور خان بزنجو صاحب، ما پدا بھی باز منت وار ایں کہ تو مئے ادا اسٹوڈیو اتکے تو مارا شرف دات۔ پدا منت وار ایں، باز باز۔ شمئے منت وار ایں کہ مئے وڑ نوانتکانی فنکارے ءَ را۔ خیر ما نئے فنکار، انگت وشیں شاگرد ایں۔ تو جاڑوک صاحب وڑیں فنکارے ءِ خاطرا آئی ءِ بارہ ءَ کمنٹس دئیگ ءِ واسطہ شما مارا لوٹائینتہ، ما شمئے منت وار ایں۔ پہ ما یک بلاہیں اعزازے کہ جاڑوک ءِ واسطہ باز شریں شما پروگرام بنائینتہ، مختلف فنکارانی کمنٹس گرگ ءَ کہ جاڑوک ءَ پہ وت ءَ چی کتہ، یا قوم ءَ جاڑوک ءِ واسطہ چی کتہ۔ او دگہ باز اے وڑیں گپ است، سوال است۔ جی، و شمئے منت وار ایں کہ شمارا اعزازے داتہ، منت وار ایں باز۔